أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد صلى الله عليه وسلم. أرت الليف كوا اللي يقوي واحد نبايا هذا الكعان شيقا يا عيا وحوكوية نبكوية هاي وحال نوعا تان واحد رونتا مركل الشيقا يا سلا سيدتك وقص الشادان ان او اي متقى ان محوها فيروس ايو بلاي او صفران marka waxaan leeyahay anagu hadalka joojimeyno waan hadlayna ama gooya ama ha gooyina markastana ku soo celiyeena telefoonka lacag aan uga bixdo oo ka daalmeyno inaan dadka runta u sheegno waxaan rabay inaan shacabka Soomaaliyeed u sheego warka degdegta ee jira waxay tahay sida aad ogsoon tihiin hadii qabuuradii dadka ku jiray la soo fagay ee qabridii la cunsuray hadii dhulkii dadka guud ahaan la dhameeyay waxaa soo haray meelihii cibaadada lahaa sida masaajidada oo kale ayaa soo haray waxaa maanta ay maraysaa shacabka Soomaaliyeed u sheega aan rabaa masaajidkii weynaa isbaasiga islaamka barxaddiisu weynaad ee baarkinka ahayda baabuurta la dhigan jiray ayaa hadda dadkii abaarti dhuundheer reer dhuundheer si meel kasta u miraafayeen oo meel kasta u soo xadayeen ay u dhacayeen waxay maraysaa waa ku soo saaxiibkay ficanta waxay maraysaa in masaajidkii isbaysiga loo dhaco oo barxaddii mataqaana ee baarkinkii baabuurta la dhiganayay masaajidka wuxuu lahaa barxad weyn oo loogu talagalay mataqaana dad fuuda madax hadday yimaadaan in baabuurta la dhigto oo soo tihino dhinaca xigtay taalada dhagaxtuur marka barxaddii waxaa la go'aansaday hadda in laga dhiso maqaaxi laga dhiso taaladii dhagaxtuur sidoo kale ayadoo barxad weyn beelheed in laga dhigo maqaayad kale laga dhigo arrintaas oo dadkii Muqdisho jooga xog ogaalka ahaa dad badan ku leenahay magaalada Muqdisho noo jooga qaar baa gobolka Baadir noo jooga oo waaxda dhulka noo jooga oo ka warqaba ama jamhuuriyadda lagu amraayo in soo cabiro meesha soo indheendheeya wasaaradda noo jooga dadka ehel bay leeyihiin oo dad baa ehel u ah markasta ama saaxiib la ah ama ay isku mabda' yihiin oo ay mabda' wada taageeraan marka saas darteed annagu Muqdisho war naguma seegana wax war lagu seegan ma ahan marka waxaan rabaa shacabka Soomaaliyeed inaan u sheego oo aan ugu baaqo in ay arkaan qoryahan reer daalaqsada ah daalaq damta anigu aan soo qoray waxaan ugu dan leeyahay dalag dam waaye ma ahan sida kale dadku ay ka dhigayaan ma ahan marka kuwa tuugada ha ku jeedaan maanta u soo dhigtay masaajidka isbaysiga islaamka inay barxaddiisa dhistaan oo ka furtaan maqaayad ka dhistaan rabaan waxaan leeyahay shacabka Soomaaliyeed waa inay u diyaar garoobaan arrintaas iyada ah iska ilaalshaan dhaca iyo boobka Muqdisho ka socda qabuurtii haddii la faagtay dhulkii danta guuda la qaatay raashinkii ciidanka la gatay ilaahay ku masuuliyadii ciidanka bariiskii ciidanka agoontii xoolahooda dadkii masaakiinta ahayd waxaasoo dhan tan iskala soo tagay oo lagu daawoobi waayey oo lagu qaboobi waayey oo lagu degi waayey ayaa waxaa dan loo soo dhigtay lacagtii yareed ee biilka ahayd ee telefoonada lagu jirta hadda loo soo dhigtay waxaa la leeyahay sansintiyan ka rabnaa iyo intaas ka rabnaa waxaasna wax caqli ah oo shaqeeyahaya lama arko hormuud lacagta annaga u dhiibanay lacagteena lagu maamulo meesha hormuud maalintii mahadsanaad weeraray hormuud maalintii lahaa argagixisa iska leh hormuud la rabay in shirkadka lagu dul dhiso shacabkii ka dhiidhiyay oo diiday ayaan ahayn dadkii u heliyay hormuud maanta hadday rabaan inay lacagtu ay u dhiibtan ay ku maamulaan midaan ka yeelayna maahan hormuud lacag ma haysato lacagna ma taalo annaga lacagta dhiganay akoonaan looga furan EFC balaaska isticmaalna waxba ku soo gadanna internet ku shubanna ku isticmaalna waa xoolaha annaga annaga iska leh lacag ayagu noo dhiibteen qasab noogu leeyahay maahan amaah kama qaadan deen kama qaadan waxaan leenahay hormuud waxaan leenahay waa ku soo celiyeena xoolaha annaga idin dhiibanay walaalayaalow lacagtii aan idin dhiibanay aan kugu dhimaadlo haddaad diidaanna anagu qorshe kala samaysayna waayo waa dhac iyo bareer waayo iyo tuugnimo wadaadda haddaad sheeganaysin culimo aad tihiin waxaan leenahay
وحي لوجود دبته هالوجي ماذا حداد موريان نقطين النور شجع أنا قول شن سنتي على الشجع سيمينو لعات الناس أنا قاعد أسكله حدان دون مسكين عن سيسنو حدان دون صدقاء عن كلا بحنو حدان دون حسن شجع عن سينو لكن ما ملك كذا أنا قاعد أسكله حسن هذا وشل سنتي ربا هالوجي ماذا قولي هالوجي ماذا هي رادو شل سنتي أنا ما يهو باهي باي هاي سو قبورتي حدان عري حدان لوك يدنت جودة عري حدان رشيك عينك عري أنت ما وكل دقي ويا وكل قبوم ويا ولا رجال وش سنتي كلمة السيا هدي حالك ويانا ده وأبو السين أبو ديدي الله يحرق لكن هرمود وحالنا لو ما قع ما قبى كرتان حوالها النجا نقول أوين أنت أساك قاضي تلفونك لو قصو دعمس أنت أساك قاضي أنا ويل منه هدان أنت لا تكش منه وحي عن كش منه أنت لا تكن كش منه أنا ربنا هدان حقوق هذا هنا وحي عن كش منه أنا ربنا هذا قف مسكين وحدي إنه قف مسكين كأوحي أن أدر رأي أو قصة قيسين إني جرت ربنا وحي أدر حيا وحوي وحالا هذا العلماء تهينا وحان لنا حالا تكذب تونا رنت على ودين شيءنا سنة تذكر إني قرب استعجلنا هاي حب بدن حب بدن حب بدن أيان ألوك أجناء هرموت وأنا كبر قبلنا هنوك اللي فينا مرك إلى كتاب بدين أخرنا إلى كتاب بدين أخرنا هنو كلفة إذا وصاص هن ولب إذن هي لنا أو عن قرب كينو تاجنا أو عن إذا كده إن شركة دي بابين تيجا ما هالتراد يجرب كيس أي وتين عيال إذا كده عنا سعب كي كده دي لنا تاس مرك هدي عاد لوق هذا تان واسان إذا كده مني أو أما ور حال إذا كده ناكل ور حوله نجا إسكله حوله النوع هاي سعد عن رمنا إذا كده قال إن سنتي عسل أقوى إذا كده من محسن حوله إسكله مثلا نجا إسكله بس إذا كان نسيو حلم الدين ويهم وامير أو واحد أنو عن لجنة وواحد يلاي بيل كينة وواحد يلاي أمد لين نص درتي وواحد يلاي جبد ولا شيء جميل هم شو مكر إيش صدر توايا يا أنت يا ريت أنا وحكاسي ريبة ألو يلي من التاسمين يلي كرنا معها شعبك الصومالي لو حنا ألت الصلاة هرتوا وروادك سنتي إنتلك كيا بنا بيحي كده عيوان سعتان إن عشور الكردية ده تكون يكبرنا بحيرة نبكى أود كدعى مدحويله هذي قولي وسيرة أو كلا الدري بركاتير كتير شعبك محاد ليك لك قاضي وروحان لباتان لقصص سعتر ما أنا كس يندقي هنا وما أردت المياه وركا كعة أو كبرنا بحر أو ديدة هدي هرمود كوات كيسة أنا تس يضعنا دي عدوة دنبه أو حوال إغالة ساهو مجدتو أنا وحين واسر فرينا لعاكتنا لنصو ديرانا وحواي سيدي حوال هذه بريق يهوري أيين غالة ساهو قعانتا لغوصو قادي قعانتا لغوصو قادي واكو والاب واسدح وإذن ديجينا هرمود لعاك آد قو سكرتان لما أركي حوالها لغا إذن ديباني وحي آن إذن ديباني آن كوني مادنا وحنا غالة حيا لغو يدورد عاد شاق مجدتو أنا أتحدث عن كلمة أحمد حسن إنه مدحوني هاي أما الدولة أنت ما بقى مسلم بقى من أقول دولة تقدم بيسي فرماج كذب أو ذاك جوكتها من جوكتها برعة توجها جوكتها وأكوي ما أنت عبرنا يا مساجد كي إسبايس إسلام كا إلى هاي هون حريص الإسلام محمد سيد برا وماشى كدسي برحد إسبايس إسلام كا بارك كبابورت اللي جاها هي أي ربان ما أنت إلى دستان من المساجد كي إسبايس قد نعى يا ربان ومقايد كفر تربا أي قبرية دي فاكتي أي راشن كي عيدن كقتي أي أسكرتي اللاي أو واحد نقر أي سنجرين طول بنان أو يدود الليل هلا نمي مياه هذا ربتان إنا شن سنتي لوسي قويو تاسواها بينكي حالو تغي تاسواها بينكي حالو تغي وحان لينا هاي هرمود مستقبل كينا آياتين كينا هكو عيارنا لايف كان هذا وكيل بعد أن صدوا بالدقيقة الجدود صابت أي تأكيد كلا ولا كلا أو ما أقول إن كنت لا شيء قا ذلك جوب جو جاه مقدس جو جا عينه كل لو جرى ريبوتر كان كهله كوا شغاله دولة ده دولة كجرى ريبوت كان كهله كوا مدحتوا على شق جو جا لفت الكود ريبوتر كان له مبدأ نمط ينول تاجسنا ورا كان كهله كوا وكاله وزارة أشقى ريبوت كان كهله أنت بقى ورك أنا شيءنا ور أن كسر حجنا ولد كاسر بوتر هذا لون لود جوجا أو نسوق قرشوي هذا ما أنت لما يهبل يك قوين تاعي كهذا
وليو كهذا ورتو وحاني كعصا ولا يلو وإن جعلها ما أنتوا يقدم بيا ومقع حسن هاللي قريبه أو حسن ولي نا ليس هذا حسن كاس هاللي قريبه أنا مقع باسبورك يقو قرن مقع شهاد يقو قرن مقع اللي يقين اللي يقو وقرن وحاه ولي سقاشن إيا اللحدي با دادكو حيدي ولي وإلهي حسن الله رعيه والحسن أنا وحاد الشيغة كنا عاي مقع عاز حسن كنا عاي الشيغة كنا عاي الماضي الرياله أما عبد ولي إلها أما إليكم ولا يكون اسم ولا هذا ما يقول عبد ولي ولا نفع عليه وعبد ولي قاس والعصر حق قدك نفع على المعصور ورمى يا مولي يوقع ابا محمد ولي يوقع واخر الحيل مالكم انت سيويرا لكن كو حن حن مقعود قداي وسيب حسن ولي دنبيا له دهن تاس وا عدس اغيار تقيما بالكاس الجوتال تاس وا عدس هل اوغاد هل يقربوا ولا يباس أنا أنت حسن الشيخ ما صبر الأخرى لا يقول أشياء ما جاي حسن بأساء ونعب أساء ونعبه مركب وحان الله ما جاي نبت وولي حسين أما حاج ولي لما جرى الحجي وحاج ولي أما حاج ولي لها المادي الرياله أي تاسع يخاف في عمبر مرك ورك وكاسة وحال الله يا هاي أغيار تقيمة يقايا هرهو هل لو شعبك مقدسة وحالنا هاي والمحالف الذين والبرنامج بحا أو كوكا ومكيات كليتين مكيات كليتين لأن يلا كيا شعب كود أسو كاي ديري عن شورتي دبل هذا الردود صاري إسلام مركزنا أن أكسونتي هين المدعوين توك القري قولي وسيرة أوكال الديري وشعب أودي المارك تانمية وأودي المارك تانمية لا يقول شيء ومالين كستاهو مالين والباهو إن وطبعاً جير عن سورت وطبعاً جير وعلى بلاب وحالة دكوها يو هادنا وحال لو سوى دكتين كسكي يرايو بيلكاها يا ورما ما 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 عبد القادر أحمد قلاف أحمد قلاف أحمد أحمد وطبعا أحمد يسوى قريل أحمد مدوبة أحمد أحمدنا وأحمد مدوبة البعض محمد ولي إدها أما حاج ولي إدها أنا لما جاء عزك سأتي مركي إيجي لاس أحمد إيجي لاس وكبر يا هاي أحمد لوي الرعسل وكتور صعبه سمي كاسك اللي جنبه مركا وحال الله يا شعب كي قصوا مال الملك استاذ جوكتر إلى هي وحن كبرنا فرز غير قبل إلى نوفرو وحد لباتو الله ناقبتو جقد وكاس حاجولي واي هاي وحاجولي مركا حاجين بدون بين ما أنا والله لما جاء حجي تو تيمس الحجي أفر جرن وعمرست الحمد لله رب العالمين مركا وحوي شعبك إلهي وحوم برينا إنه وحفي عن سيو دباتنا كدول قادو دل كلام ملك إلهي نبض نقول لكم ديرة دام باس حسن دارق أما حنو ما أنت وحن سوق حسن دارق دم وحال الورد أنا أنت وحك رواي أنا وحك كم ودي وحال كودي دارق دم أن كودي دارق دم أن كودي مع إنه هو أساس مركا waxa soo gashay gabadhii la soo gashay abtigu aan u aha abti waxaan ka dabageyha oo aan u soo galay meesha waxay tahay barxadii weynade masajidka isbaasiga islaamka weynad maxamed saad bar dhisay masajidkii weynaa isbaasiga islaamka ee muqdisho caanka ay ku ahayd lacagta lagu dhisana ay bixisay boqortooyada Saudi Arabia ay bixisay ayaa maanta soo gashay abaarti dhun dheer soo gashay فير أباريت وحيد هم برحد وين المساجد كان وحرم إلى كده صلنا مقاحي كده صلنا مركز ساكن لمن يمين وعب عبرين بيش تكتري وحيد ربان وكرة تالذي اللي قاعد تور إذا برحد وين لذا إلى أي منطقة ماشة سكان سول لايم وسوي حكتة إنه يكده كان مقاحي تن المساجد كأسباس الباب كوين لا يقله برحد وين بركة بابورت الإلكترو وين إن لدرس أو مقاهي لدرس قرشه دي هاي مساجد كان يرد كوجيدة أوت كوجيدة أما يرد سيد كوجيدة إن لقى قال هاك أصل لقى قال مساجد كا لأن عن لجويو أو برحد داس مساجد كي بارك كي بابورك إن لقى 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 لدرس مقاهي أرين تاس وارد علي أبتي ده كان لقى حوالي كنوع هاي مقدسين لو جوجي أو وركو ده أنكو كرسون هاي ayaa report ka soo gudbiyay dadkiina faraha fudud ee Twitter ka ama bataqaana muxuu X wax ku qora
دق أرنتاس وعلي أسو قرار برحدي ويريد مساجد كإسبانيس كإسلام كواقر بطي أبارت دون ليرا أركتي وحي ماشي مبلان بس دون ليري هاي نصاص دون تلا هاي أريا أنت عيتا أريا أنت عيتا أقول قريوا لقاتي قبولا لفاكتي ما كستأسيا لو سو دون ليري هاي دون ليرتي وحي خدت من مساجد كالأركي برحدي الأركي أريا أريا ماشي برحدا كتالت أريا وبارك كيد أريا حيتا ما يا أريا أريا مقاحيان كلينا أريا سك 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 ما ماذا أشتري ما ماذا أسوي شيء ما ماذا أنا يا محا مقاحيك في عن تد سيد ك يقول لك صدر يدك ك ما في مقاحي وين ومساجد كي إسبانيس يا بارك كي سوى أنت أس يدا شعب كويني كدكتور هذا وإن لقى برنامج بحه إن مساجد كي ويناي أو هدو سمحت برحد اللي قد كلها هواي وبرحد اللي قد كلها هواي مش ما قرأتي هل كاسي تاعن تاعي وقبل إذا حليم وحل وش جاي هل كاسي جوكتا بركة وحن ليه دتكي سومالي هذا مقدس جوجي قلب جاي الله تنقطع تاجر سن دل كود ونحاية دي دن ما نكستا ودع يباب كل وهاي عيدا كقرن كل وهاي راشك يسيل الدعي قبرني لفاكتي لوكي دنت جودا لقاتي وحي كسو بيو سبتي انو سو غارسيين اي راهدين تلا سو عين وحي دهن اسبهاسي اسلام كا حد لو سوداليد خير دون دير ساس كلي كو جران اريا اريا ماشا مبرنانتا اريا وحاب هذا سو سوتو جديد كي واويناي حمل كو يلي قاركود ان لا غوسو دونا او لي رو ماشا مقايدان كفرها واخ كلا ما يقانان بي بي تي مقايدان يقانان لو شو ساس كو سوكر واخ كلا ما يقانان أدونك كمقاعد لو حويس أنا كو تاجس إيه وياه هي كبيب تسكره واحد كلا أي قانون لما أركو سقوين كلا كبر المية قانون إنا لله وإنا إليه راجعون مقاعد داس دول كم مساجد كلا قد نسايو وحان ليا هي وحاران قف كي قرا إيه وح كعبة وحو عبي حاران وعبي ومساجد كي اسبايسي قول بالقيستوى وحاران ليف كان ليف كوري واللي أربوشي واللي قوي مرقاتات كتير حتى هذا الشقيم مايو فيروس كوسو فرن واللي جرى هذا كوسو لابتي وحان لي هاي حسام مايان غير دون دير أبارت دون الحسوات كألا كقاضي هذا وحير ربان غير دون دير إي في سي براسكي تليفون كنجي إيه أنجي دحيو ذكران ربان هذا إيش سنتي غوستان عد كي يلسلم أركو هرمود وحان لنا أما لنا نروح حفيد ده نحفيد كرينا والله او بالله او تلاه واحد بدان اذا كحسوني واحد بدان اذا هيلني واحد بدان عدو اذا كنت صعد اذا كد عني وان درتين اذ اذا قال لي لكن بوغاتيني وان لو ترسيهن هرمودي والله بالله تلاه وحان اذا كاسنا بوغاك فربضان يعني كاينا كتابين وتصلوا اخرها اهي لا تكون واحد هدي اللي كعام مصيه هرمود اسكت لافور شبل غيري مو حد مودين انا حكتين انا كورقه منها والله واسم قالنا سف عندنا قالنا نيك داير على السوق هاي يعني كاري هيلني ما سرات يو جروب كروش كدي كاري كاري هيلني او ان غرب كن استغني ان لوغو اذن نقانا او سفع اذن نقانا اذن يقان وليبا انا وسفع اذن نقانا الما ذي الرياض اما هذا نو نو بتقلي العكس اذن كمرة لقى اذن دقلي اكون كان لقى فرري حوالها نقي سلسل تدن كواي انا ما انت تدبق واسو حمد حل اوقات والسلام عليكم ورحمة الله وبركاته وشك يا ابن القلب ساعات كسر تليفونك في رشاسة وفي رشا اما وحنا يا جوست هذا مركب مقصوب على الانترنت وحنا يا جوي فيربل دكان كاس صابون انا سوقته مركب انت لعبت انا اطول وفيرها تنقاتل وفيرها نحن هدي لنا سوق ولا سوق شو يدخل كتاب دينا قادسين والسلام عليكم ورحمه الله وبركاته هلا شرقر يا برامج كان هلا شرقر الحمد لله عاصمة قبل قرباري ايام نحن وين يا لابد بان نكون قبلنا الحمد لله وتاس داود قرباري يقول هذا السلام عليكم في عزيز الحمد لله الكل واحد مدن جوا سكوا كنت بريهان وحواي يقول احمد مجرته الحمد لله كلك اله وانا اقول بريهان وسدح البلود ومسك انا قبو واي كجرنا الحمد لله رب العالمين وحق راحة أنا ما هي سهل وقادر وعما سنتين دمان على شيء قريب قلب راسي